بعثتش location نجي نشوفك. استناتني مسكينه parce que ضيعت الطريق. فما حاجات ما تتفسرش يا حتى عمري، بالكلام. ميرسي والله شوف beaucoup. انت من قبيل وانا نستنى فيه باش نبدا نحكي معاها، جت قدامي ما لقيت ما نحكي. نيمار شكرا، thank you. فلاح شكرا. والله الشخص واسمها التريدة خرجت بنينة. سمير فرح كلا وعاود. صح، يستاهل. سلمك ومساكن تشهاو، الكل اشتهى باش ياكل. احنا عندنا منها في تونس اسمها النواصر. النواصر. نفسها النواصر، اي. أوكي. هي نفسها. نفسها. اي، والحاجة الباهيه هوني في قطر تلقى كل شيء يعني. الاشياء الجزائرية ولا شاوي، التونسية شكراً. تلقاوها الكل. صح. سامي الرائي شكرا. وعجبهم اليوم كي شافوا الطبخ. طبخ؟ انا أي بحب تحفون كتير. على الآخر. والله نحب نطبخ نجح انا على سامي الاخر. الرائي. والوقت ما حلاه زيد. ايه، parce que انا نحب الطبخ وفي في اسمه في اليوتيوب عندي قناة ندير فيها ثاني des fois طبخ، درت فيها البقلاوة. زيدوا فكروني واش درت كاع في اليوتيوب. طيبت البقلاوة. طيب البقلاوه، بقلاوه. آه. c'est bien. عندي في القناة، حطيتها في القناة. اه، c'est bien. آه. وعندي شو اسمه، درت خطرة درت الرشتة. هاي حتى احنا عندنا الرشته. كلات صاحبتي، كلات عندك أميمة صاحبتي. أمم تونسيه، ايه. ونينا العراقية وفلة ثاني صاحبتي الجزائرية، نحييهم ثاني، نسلم عليهم، توحشتهم بزاف بزاف، اشتقت لهم كتير. نجحوا لك والله les vlogs، les vlogs زاد نتاع لبسك، خاطر لبستها تقتل اليوم، محلاها. ميرسي، عايشك عمري. اول حاجة تبت فيها هي اللبس، شو هي جاي نقعد خم قلت شو تلبس، تلبس غاب، تلبس جين. عايشك. باش تعمل لهم زاد vlog هكاك نتاع على اللبسة، أي. اي. إن parce que شاء الله. comment tu t'habilles معناها. اي. تنجح برشا والله. ان شاء الله. على فكرة تنجح وتعاون الناس. على فكرة في بالك؟ أكيد. انا قبل j'étais du genre ما نعرفش.